بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں فیاض لغاری۔ اوہو تھی ڳئے جیندا ݙر ہا کہ لوگیں دے بجلی دے میٹر کٹݨ لڳ ڳئن۔ آخر وجہ کیا ہے؟ وجہ اوہا ہے کہ عمران خان صاحب نے کرونا دے آوݨ دے نال ہک اعلان کیتا ہا کہ لوگیں کوں اساں ریلیف ݙیندے پیسے، او بجلی دا بل انہاں کوں معاف کریندے پیسے۔ اے ہک افواہ اڑائی ڳئی ہئی، انہاں کوں کجھ عرصے واسطے سیٹ اسائیڈ کر ݙتا ڳیا ہا۔ ہݨ اچانک ہکی لنگے سارے بل بھیج ݙتے ڳئن لوگیں دو، اور ایں ویلے پوزیشن اے ہے کہ لوگ ہک عرصے کنی بے روزگار ٻیٹھن تھئے گھر دے وچ، انہاں دے کھاوݨ پیوݨ کنی تنگ ہن، بڑی مشکلات اچ ہن۔ اوندے باوجود 3 مہینے دا کٹھا بل آ کھڑے۔ اوں بل دے نال ہݨ تھیندا اے پئے جو بندہ بل نہیں بھر سڳدا۔ ہݨ واپڈا آلیاں کیا کیتے، ہکی لنگے دھاوا ٻول ݙتے نے، جیویں کوئی دھاوا ٻولیندے، ہکی لنگے سارے میٹر کٹݨ لڳ ڳئن، ایویں مطلب لوگیں دیاں بجلیاں ڈسکنیکٹ کرݨ لڳ ڳئن۔ لحظے لحظے میݙا فون دی گھنٹی تے وڄدی ہے تے ایہو پرو کال آندی ہے، سئیں ساݙا میٹر کٹ ڳئن، بل ڈھیر آیا پئے، اے درست کروا ݙیو آ، اے ٹھیک کرا ݙیو آ۔ پوزیشن اے ہے کہ بل قسطاں کرݨ واسطے وی واپڈا آلے تیار کائنی، کہیں قسم دی کوئی وی، مطلب ہے عوام کوں ریلیف ݙیوݨ واسطے یا تھوڑی جی رعایت ݙیوݨ واسطے ایں ویلے واپڈا دے میپکو دے لوگ راضی کائنی۔ تے اے صورتحال ہے ایں ویلے۔ اے وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار دے اپݨے شہر اچ لوگیں دے میٹر کٹے ویندن، لوگ بڑے تنگ ہن۔ ہݨ او کتھاں ہن میݙے بھرا، میݙے سامݨے آون جیڑھے آہدن عمران خان سئیں تساݙا ٻہوں وݙا کم کیتے، تساݙے بل معاف کر ݙتن سی، اڄ تک نواز شریف تے ایویں نہ کیتا ہا۔ کہیں ویلے آہدن سی اے تساݙا جیڑھا نا سی، اے ݙیکھو، اے سارا اتنے دا بل آندا ہا ساݙا، ہݨ او سارا مک ڳئے، ایں دفعہ کائنی۔ ہݨ او سارا کٹھا تھی کے آیا کھڑے، نہ ہݨ پیسے ہن کہیں کنے اتنا جو سارا بل ہکی لنگے بھرن۔ ہݨ روز میٹر کٹی ویندن، لوگ تنگ ہن، نہ قسط کریندے پئن، اور ولا واپڈا دے افسر ݙیمبھو بݨے ٻیٹھن۔ انہاں کول ونڄو جو سہی، ایویں بھڑی آندن، نہ بندے کوں ایویں سمجھدن جیویں کوئی غیر ملکی آیا کھڑا ہووے انہاں کنی، بلکہ غیر ملکی نال تے تمیز نال الیندن، مطلب کوئی فائدہ تھی پووے۔ انہیں شودے نال تمیز نال الاوݨ واسطے، مٹھا الاوݨ واسطے، مٹھا ساہ ݙیوݨ واسطے کوئی تیار کائنی۔ مطلب اے حال ہے، لوگ تنگ ہن، پریشان ہن۔ ولا جیڑھے ساݙے اتھوں دے عوام دے نمائندے ہن، ماشاءاللہ، او تساں آپ ڄاݨدے ہو جتنا او قابل ہن۔ او قابل، تساں کرونا دی تشریح کریندا ہویا، او ماسی زرتاج کوں ݙیکھ گھدا ہوسے وے۔ تساں باقیاں کوں ݙیہدے پئے ہو۔ عثمان بزدار بھرا ساݙے تے پہلے آکھ ݙتا، میں حالی کم سکھدا پیاں۔ تے اے سکھݨ آلے عوام کوں تنگ کر کے رکھ ݙتے، اور واپڈا دے اتے انہاں دی کوئی گرپ کائنی، اور واپڈا دے افسر ٻہوں تنگ کیتی کھڑن عوام کوں۔ لوگ بڑے تنگ ہن۔ وزیر اعظم صاحب مہربانی کرو، وزیر اعلیٰ صاحب مہربانی کرو، عوام دے اتے ترس کھاؤ۔